بسم اللہ الرحمن الرحیم۔ حضور اکرم سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے معجزات وچوں سب کنوں وݙا معجزہ قرآن مجید ہے۔ سبحان اللہ۔ کوئی شخص قرآن دی ہک سورت دے مصداق تے قادر نہیں، جیندے صحیح حالات گزشتہ آئندہ دے بیان کیتے ڳئے ہن۔ ݙوجھا معجزہ شق صدر دا معجزہ ہے، جیں وچ فرشتے نے حضور صلی اللہ علیہ وسلم دے بچپن دے زمانے سینہ مبارک کوں شق کر تے ایمان اور علم دے نال مالا مال کیتے۔ مالا مال، سبحان اللہ۔ تریجھا معجزہ معراج دا ہے۔ جب آپ نے معراج لو بیت المقدس تشریف نے ونڄݨ کوں ظاہر فرمائے تے کفار نے تکذیب کیتی ہے۔ بیت المقدس دے بعد انہیں مقامات کوں جیں تے حضور صلی اللہ علیہ وسلم توجہ نہ فرمائی ہئی، پچھݨا کیتونے۔ اللہ تعالیٰ نے بیت المقدس کوں حضور صلی اللہ علیہ وسلم دے ظاہر فرما ݙتا۔ جو کجھ او سوال کریندے ہن، حضور صلی اللہ علیہ وسلم صحیح صحیح اظہار فرمیندے ہن۔ چوتھا معجزہ شق القمر ہے۔ اور ہک معجزہ اے ہے، قریش نے آپس عہد کیتے، حضور صلی اللہ علیہ وسلم کوں شہید کر ݙیوں۔ لیکن جس وقت حضور صلی اللہ علیہ وسلم برآمد تھئن، سب دیاں نظراں چبھیج ڳئن، گردناں جھک ڳئن۔ اللہ اکبر۔ حضور صلی اللہ علیہ وسلم اڳوں تشریف گھن ڳئن، انہاں دے سر تے کھڑ تے ہک مٹھ مٹی دی اٹھائی نے اور پڑھی نے شاہت الوجوہ، سٹ ݙتی نے۔ جیڑھا جیڑھا شخص تے انہیں پتھریں دا اثر پہنچے، او غزوہ بدر وچ ہلاک تھئے۔ اللہ اکبر۔ چھیواں معجزہ اے ہے، حضور صلی اللہ علیہ وسلم نے غزوہ حنین وچ ہک مٹھ مٹی دی دشمن تے سٹی ہے۔ اللہ تعالیٰ نے دشمن کوں ہزیمت نصیب کیتی ہے۔ ہک معجزہ ہے، جب حضور صلی اللہ علیہ وسلم غار وچ ونڄ تے چھپن تو ݙانور نے غار دے منہ تے ڄالا تاݨ ݙتے، جیندے نال معلوم تھیا غار دے اندر کوئی کوئی نہیں۔ ہاں، اللہ اکبر۔ ہک معجزہ ہے، ہجرت دے بعد سراقہ بن مالک نے حضور صلی اللہ علیہ وسلم دا تعاقب کیتا تو اوندے گھوڑے دے پیر جیڑھن سخت زمین ہئی، اوندے وچ گم تھی ڳئن، دھسیج ڳئن۔ ہک معجزہ ہے، ہرݨی دا ہک ٻچہ جو اڄاں جوان نہ تھیا ہا، حضور صلی اللہ علیہ وسلم دی کنڈ پشت تے ہتھ مبارک پھیرݨ دے نال کھیر ݙیوݨ لڳے اور ایویں ام معبد دی ٻکری نے کھیر ݙتے، حالانکہ او کھیر ݙیوݨ دے قابل نہ ہئی۔ ہک معجزہ اے، حضور صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی ہے جو حضرت عمر فاروق رضی اللہ عنہم اسلام گھن آوے، رونق اسلام بݨے۔ چنانچہ ایویں تھئے، عمر فاروق کلمہ پڑھ مسلمان تھی ڳئے، اسلام دی رونق زیادہ تھی۔ ہک معجزہ ہے، علی کرم اللہ وجہہ دی اکھ مبارک آشوب کریندی پئی ہئی۔ آپ نے اپݨا لعاب دہن مبارک اوندی اکھ وچ سٹ ݙتے، دعا کیتی، اللہ تعالیٰ سردی اور گرمی دا اثر اوندی اکھ نے دور کر ݙتا، فوراً شفا یاب آتی ہے۔ ول کݙہیں حضرت علی کرم اللہ وجہہ کوں آشوب چشم دی تکلیف پیش نہ آئی۔ نہ، اللہ اکبر۔ ہک معجزہ ہے، قتادہ ابن النعمان دی اکھ وچ زخم پہنچے، اکھ نکل تے رخسار تے آ ڳئی ہئی۔ حضور صلی اللہ علیہ وسلم نے اوندی اکھ اوندی جا تے رکھ ݙتے اور او اکھ ݙوجھی اکھ نے زیادہ خوبصورت تے روشن بݨ ڳئی۔ سبحان اللہ۔ ہک معجزہ ہے، حضور صلی اللہ علیہ وسلم نے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما تے دعا فرمائی ہے، اللہ تعالیٰ اونکوں بہترین قرآن دانی، فہم دین عطا فرماوے۔ بس اے ڳالھ اونکوں حاصل تھی ڳئی۔ ہک معجزہ ہے، حضور صلی اللہ علیہ وسلم نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہم دی کھجوریں واسطے جو ٻہوں تھوڑی مقدار وچ ہن، برکت دعا فرمائی ہے۔ چنانچہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے مدارات مہمان دی کیتی ہے، پھر بھی 13 وسق کھجور باقی رہ ڳئی ہے۔ اللہ۔ ہک معجزہ ہے، حضرت جابر رضی اللہ تعالیٰ اٹھ جو سب کنے پچھوں رہندا ہا، آپ دی دعا دے نال ول اوہو اٹھ ہا سارے کنے اڳوں ودھا۔ ہک معجزہ ہے، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے واسطے طویل عمر، کثرت مال اولاد دی دعا فرمائی ہے۔ چنانچہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے نے 120 سال دی زندگی پاتی ہے اور نال اولاد، پتر، پوترے سب کجھ ݙٹھے۔ ہک معجزہ ہے، بارش واسطے دعا فرمائی ہے، برابر ہک ہفتہ بارش تھیندی رسی وسدی رہی ہے۔ ول رفع بارش واسطے ول دعا فرمائی ہے، فوراً بارش موقوف ہو ڳئی۔ ہک معجزہ ہے، عتبہ بن ابی لہب دی ہلاکت واسطے آپ نے دعا فرمائی ہے، اونکوں مقام رورہ علاقہ شام وچ شیر نے آ تے ہلاک کر ݙتا۔ ہک معجزہ ہے، حضور صلی اللہ علیہ وسلم نے ہک اعرابی کوں دعوت اسلام ݙتی ہے۔ اعرابی نے آکھیا، جو کجھ تساں فرمیندے ہو، ایں تے کوئی گواہ وی ہے؟ آپ نے فرمایا، ہاں، اے درخت گواہ ہے۔ پس او درخت کوں سݙے، درخت سامݨے آئے، درخت ترے دفعہ گواہی ݙتی ہے، کلمہ پڑھے، درخت گواہی ݙے تے ول پچھوں تے ول ڳئے۔ ہک معجزہ ہے، ݙو درختیں کوں آپ نے حکم ݙتے، کٹھے تھی ونڄو، ݙوہیں کٹھے تھی ڳئے ہک جا تے۔ ہک معجزہ، ہک دفعہ آپ قضائے حاجت دی ضرورت تھئی ہے، آپ نے حضرت انس رضی اللہ عنہ کوں حکم ݙتے، کھجور دے چند درختیں کوں آکھ، او کٹھے تھی ونڄن۔ اوں آکھے ونڄ کھجور درختیں کوں، او سارا کٹھے تھی ڳئے۔ تے حضور صلی اللہ علیہ وسلم نے اپݨی قضائے حاجت دے بعد فارغ تھئن، ول اوہے درخت اپݨی جاہ تے ول ڳئے۔ ہک معجزہ ہے، حضور صلی اللہ علیہ وسلم خواب وچ ہن، ہک درخت زمین کوں چریندا ہویا حضور صلی اللہ علیہ وسلم قریب آ تے کھڑا ہو ڳئے۔ جب حضور صلی اللہ علیہ وسلم نے بیدار تھئن، اصحاب نے واقعہ عرض کیتے، ارشاد فرمائے نے، اس درخت نے اللہ تعالیٰ کنے میݙے سلام دی اجازت منگی ہئی، اللہ تعالیٰ نے ایں درخت کوں اجازت عطا فرما ݙتی ہئی۔ سبحان اللہ۔ اے درخت میݙے سلام واسطے ہے، دیدار واسطے ہے۔ سبحان اللہ۔ ہک معجزہ ہے، حضور صلی اللہ علیہ وسلم دی عطائے نبوت دی رات وچ پتھریں درخت نے السلام علیکم یا رسول اللہ آکھیا۔ سبحان۔ حضور صلی اللہ علیہ وسلم تے سلام بھیجی۔ ہک معجزہ ہے، حضور صلی اللہ علیہ وسلم دے خطبے دے واسطے جب ہک منبر بݨا ݙتا ڳئے، تو جس ستون دے نال آپ تکیہ لا تے پہلے خطبہ ݙیندے ہن، اوں ستون کنے گریہ تے بکا رووݨ دی آواز لوکیں سݨی ہے۔ ہک معجزہ ہے، پتھریں نے آپ دے ہتھ مبارک وچ ایسی تسبیح پڑھی ہے، تے ہک دفعہ کھاوݨ دی کوئی چیز ہتھ وچ آئی، اوں کھاوݨ دی چیز وچوں آواز آوݨ پئی ڳئی، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک معجزہ ہے، کفار نے حضور صلی اللہ علیہ وسلم واسطے ہک ٻکری دے گوشت تے زہر ملا ݙتی ہے۔ اس گوشت نے حضور صلی اللہ علیہ وسلم کوں زہر دی خبر ݙتی ہے، سئیاں میکوں نہ کھاؤ، میݙے چ زہر ہے۔ ہک معجزہ، ہک اٹھ نے حضور صلی اللہ علیہ وسلم کوں شکایت کیتی ہے، اوندا مالک اونکوں گھاہ گھٹ ݙیندے، کم زیادہ گھندے۔ ہک معجزہ ہے، ہرݨی نے جو بند ہئی، حضور صلی اللہ علیہ وسلم کوں درخواست کیتی ہے، حضور میکوں آزاد کروا ݙیو اور میں ٻچے کوں کھیر پلا تے واپس آ ویساں۔ حضور صلی اللہ علیہ وسلم نے اینکوں آزاد کر ݙتا۔ او کلمہ شہادت اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ پڑھی۔ ہک معجزہ ہے، غزوہ بدر وچ آپ نے خبر ݙتی ہے، فلاں کافر ایں جا تے مارا ویسی، فلاں کافر ایں جا تے۔ بس کوئی شخص معینہ جگہ کنے متجاوز نہیں تھیا، جیویں آپ نے فرمایا، او کافر اوں جا تے موئے۔ ہک معجزہ ہے، حضور صلی اللہ علیہ وسلم نے خبر ݙتی ہے، ہک جماعت حضور دی امت وچوں دریا وچ کافر نال جنگ کریسی اور ام حرام ایں جماعت وچ ہوسی۔ چنانچہ ایویں تھیا، اوں جماعت وچ ام حرام وی نال ہئی تے او کشتی تے سوار تھی تے کافر نال جنگ کیتی۔ دعا فرماؤ اللہ تبارک و تعالیٰ۔ آمین۔ اللہ کریم اپݨے پیارے حبیب اللہم آمین۔ کامل اتباع نصیب فرمائے۔ یا اللہ آمین۔ اللہ آمین ربنا کریم۔ یا اللہ جمیع عالم اسلام دے کل بیماراں کوں۔ اللہ آمین ربنا کریم۔ یا اللہ سوہݨے محمد دی گناہگار۔ اللہ آمین۔ آمین، اللہم آمین، ثم آمین۔ اللہم آمین، اللہ آمین ربنا کریم۔ اللہم آمین، ثم آمین۔ اللہ آمین۔ لا الہ الا اللہ محمد۔ بیماریں واسطے دعا مقیم ہے جی، مولوی جی واسطے جی۔ اللہ آمین۔ یا اللہ آمین۔ اللہ آمین۔ یا اللہ آمین۔ اللہ آمین۔ اللہم آمین۔ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ۔